دوستو، مزید اس قسم کی اچھی اچھی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل ساجد سرائیکی ولاگ کو سبسکرائب کریں۔ شکریہ۔ السلام علیکم سنگت، کیا حال ہے سئیں؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا سارے دوست احباب ٹھیک ہوسو۔ ہسدے رہو، وسدے رہو، شاد رہو، آباد رہو۔ تعارف کراوݨ دی ضرورت تاں کائنی، کیونکہ ہر ویلے تہاکوں ݙسیندے رہ ویندے ہیں سئیں۔ ٻیا خیریت ہے؟ اڄ سئیں آپاں ڄلدے پئے ہیں سئیں وستی۔ وستی ایں واسطے ڄلدے پئے ہیں، ہݨ آ ڳئی سئیں ٻیریں دی موسم، ٻیریں دا سیزن ہے۔ تے ابو ہوݨی آہدے پئے ہن سئیں تساں چکر کریں میرا یک ݙوکݨا آؤ، تساں جیڑھا نا ٻیر وغیرہ کھا ونڄو تے ٻیر مک ویسن۔ تے اڄ آپاں ڄلدے پئے ہیں سئیں اݙہیں وستی، تہاکوں وستی دا ماحول ݙکھیسوں، مزہ آسے۔ اور ڄلدے ہیں، ݙیکھدے ہیں کہ بھئی ٻیر کیڑھے لڳے کھڑن ساݙے کنے، کیونکہ ساݙے در دے اتے ہک ٻہوں وݙی ٻیر لڳی ہوئی ہے سئیں۔ تے او وزن تاں اوندا ٻہوں کافی ہوندے، ول اوندے تے تہاکوں پتہ تاں ہے موسم دی وجہ کنوں کہیں ویلے کیڑا لڳ ڳیا، کہیں ویلے کیا تھی ڳیا۔ آپاں ڄلدے ہیں کہ ٻیر دی کیا پوزیشن ہے۔ آپاں ڄل تے اتھائیں سنگت کوں سارے ول جیڑھا نا گاؤں دا ماحول وی ݙکھیسوں، مزہ آسے۔ تساں ساݙے نال رہسو۔ موٹر سائیکل سئیں ساݙا تیار تھیا کھڑے، ساݙا تیار ہے۔ اے کݙوکݨا ایکوں سروس کینسے کروایا۔ تے ایکوں ہݨ ڄلدے پئے ہیں سئیں سروس پمپ تے، ایکوں سروس کرویندے ہیں۔ سروس کروا تے ول اڳلا سفر وستی توں شروع کریسوں۔ موٹر سائیکل سئیں ساݙا سروس تھیندا پئے۔ جوان محنت کریندا کھڑے سئیں، جوان سروس پمپ والا۔ اے سئیں تہاݙے سامݨے موٹر سائیکل سروس۔ موٹر سائیکل سئیں ساݙا ہݨ سروس تھی ڳئے۔ اساں ول ہݨ ڄلدے پئے ہیں اپݨے سفر دو۔ ول اتھائیں ڄلدے ملدے ہیں سوہݨا۔ اساں سئیں ہݨ اپݨے جیڑھا نا وستی آ ڳئے ہیں گاؤں وچ۔ اے سامݨے تہاکوں سنگت ٻیریں نظر آندیاں پئن۔ میں کہ اے دوستیں نال تھوڑا جیہا شیئر کروں، انہیں کوں ڄل تے جیڑھا نا اے ٻیریں وغیرہ ݙکھاؤں۔ اے سامݨے سئیں ݙٹھے پئے ٻیر دا درخت ہے۔ اے سئیں گھر دے اندر ہے۔ ول سئیں ڄلدے پئے ہیں، ول اساں ملدے ہیں، گپ شپ لائیں۔ اساں سنگت ہݨ پہنچ ڳئے سے، اساں ابو ہوݨیں کوں ملدے پئے سے۔ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ پاک دا۔ اساں سئیں ہݨ آ ڳئے سے، تہاکوں جیویں آکھیے سے کہ بھئی ڄلدے پئے سے، ابو ہوݨی انتظار وچ ہن کہ بھئی ٻیر کھاوݨ کݙاں آندے پئے۔ اے سئیں میں چھوٹا جوان چائی ٻیٹھا سئیں، اے ہادی صاحب ہے، عبدالہادی صاحب ہے، یوسف صاحب دا پتر ہے سئیں، ساݙے بھانجے دا پتر تھی ڳیا۔ اے عبدالہادی کیا کرݨا ودی ہے؟ اوئے، اوئے، کیا کرݨا ودا ہے؟ اوئے، گلاں شلاں کرݨا ودے۔ واہ جی واہ۔ ٻیا ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ صحیح مزاج رہ ڳئے؟ اللہ دا احسان، بہترین۔ شکر ہے اللہ دی ذات دا۔ چلو۔ مکھ آیا ودے سئیں، امیر معاویہ صاحب۔ اے سئیں امیر۔ اے شاور تے تھیا۔ اے سئیں میری بھتیجی آئی ودی ہے، مفتی عبدالواسع صاحب دی بیٹی عائشہ بی بی۔ اے ساکوں مل ڳئی سی۔ ہݨ سئیں اے ویندی پئی ہے۔ اساں سئیں اے لکڑ چائی کھڑے سے۔ اے ٻیر چھوٹی ٻیر ہے، اے ٻیر اتے لڳے کھڑے۔ اساں سئیں اے ٻیر پٹیندے پئے سے۔ محمد، اوئے اورتے آ، ٻیر پٹوا لڳا بندہ۔ اے ݙیکھ یار، ٻیر پکا کھڑے تے اچا ہے تھوڑا ساݙے کنے۔ تے کیویں پٹوں؟ محمد، اے تاں کنڈی نہ پٹیسے یار۔ اے، اوئے ہوئے ہوئے ہوئے، ڈھاہ ڳئے، چا وا ٻیر۔ چا وا سئیں، چا وا، پکا ٻیر ہے۔ چا وا۔ اے سئیں اساں لکڑ نال پٹیے سے، اساں کہ سنگت کوں ݙکھاؤں، ݙٹھے وے نا سئیں، ٻیر زبردست سئیں، جیویں ابو آہدے پئے ہن نا کہ اے سیب کلر ہے، سیب نما ہے ایں آکھو۔ تے ٻہوں مٹھا ہی ٻیر ہے۔ ایکوں آپاں دھویندے پئے ہیں، خود موقع دے اتے چیک کریندے ہیں، کہ ذبح کرنے ہیں موقع دے اتے کہ اے کیویں ہے۔ پاݨی کیا نہیں پیا؟ بند کروں؟ بند ہے۔ ہاں، ہاں، چلا۔ ہݨ چلاؤں؟ او پاݨی تاں آندا نہیں پیا، اللہ دا بندہ۔ اے کھلسے تاں، اے تھوڑا تھوڑا پاݨی آندا پئے۔ تھوڑا تھوڑا پاݨی آندا پئے سئیں۔ اے آپاں ایکوں خود دھو تے۔ پھس ڳئی ہے۔ پھس ڳئی۔ بس، بس، بس۔ اے جیڑھا ہݨ پاݨی آ ویندا۔ ایکوں آپاں خود چیک کرݨے پئے سے، پھسی کھڑی جیویں آکھی کوں بند کرݨے تھوڑا ہے۔ ٹوٹی پھٹی خراب تھی کھڑی ہے۔ کمال ہے سنگت، ݙیکھو بالکل جیویں سیب ہوئے نا سئیں، بالکل سیب دی طرح ہے وے۔ کمال ہے یار، ایویں کھاؤ مزہ آ ڳئے۔ ٻئے ٻئے پٹیندے ہیں، ول کھاندے ہیں، مزہ آسے۔ اساں سئیں ہݨ اے ٻیر پٹیندے پئے سے، تہاݙے سامݨے ٻیر دے نیڑے آئے کھڑے سے سئیں۔ اے چھوٹی ٻیر ہے، لیکن اے تحفہ ہک ٻیر ہے سئیں۔ اے ایں ہے جیویں سیب نہیں ہوندا سئیں۔ اے اساں پٹے ہن سے تھوڑے جیہے دھوئے پن ٻیر۔ اے ݙٹھے وے سئیں، اے ٻیر ماشاءاللہ سئیں زبردست۔ اے ایں ہے وے جیویں سیب ہووے سئیں۔ ایندی پوزیشن ایں ہے وے سئیں، ٻیر دی۔ ݙٹھے اتے سامݨے ٻیر لاتھن۔ زبردست۔ اے ٻیر پکا کھڑے، تے اے اساں ہݨ پٹیندے پئے سے، ول انہیں کوں کھانے ہیں۔ تے ٻئی وݙی ٻیر سئیں او سامݨے کھڑی ہے۔ اے وݙی ٻیر ہے سئیں، اے کریلا نہیں جیویں ہوندا، اے او قسم ہے کریلے آلی کار، جیویں کریلا ہوندے ٻیر۔ اے سئیں ٻیر ݙیکھدے پئے سامݨے، اے ٻیر سئیں کریلا ٻیر ہے۔ اے اساں ہݨ پٹیندے ہیں، ول کھانے ہیں، تہاکوں ول انجوائے کرویندے ہیں۔ تساں ول خالی ہݨ ݙیکھسو بڑے سنگت، اگر کہیں ٻیر کھاوݨے ہوون تاں آ تے۔ آ معاویہ، اے تیری ٻکری ہے؟ اے سئیں معاویہ تے عائشہ ودی ہے سئیں کٹھے۔ اے عائشہ ہے، اے معاویہ، اے ٻکری سئیں ویائی ہے انہیں دی، تے لیلی ݙتی ہے سئیں چینی۔ اے مکھی چینی سئیں، مکھی چینی نسل ہے سئیں اے۔ اے ݙٹھے وے سئیں، اے چھوٹی لیلی ہے۔ چا وا ایکوں، چا وا، محمد ایکوں چا وا۔ اے سئیں محمد چئی آندے لیلی کوں۔ اے ݙٹھے وے نا سئیں، اے چھوٹی جئی لیلی ہے سئیں، مکھی چینی۔ اے عائشہ کٹھے کھڑی ہے سئیں، اے محمد چئی کھڑے سئیں لیلی کوں۔ تے اے خالد بھائی نے تھوڑے جانور رکھے ہوئے سئیں، اے انہیں دا گابا ہے۔ اے سئیں میکس رلوڑ جیکوں آہدن سئیں، اے سئیں رلوڑ گابا تھی ڳیا، میکس وغیرہ۔ اے سئیں ساہیوال دی ڳاں تھی ڳئی، چھوٹی ڳاں ہے سئیں۔ اے پرلی جیڑھا نا آسٹریلین نسل ہے سئیں ڳاں۔ ݙیکھو ہاں ویورز کیویں ہے، اے کیڑھی نسل ہے، تہاکوں زیادہ پتہ لڳدا ہوسی، میکوں تاں پتہ کائنی چلدا۔ میں کہ ویورز کوں ݙکھاؤں اے کیویں۔ او سئیں ڳاں تھی ڳئی، اے اوندی دھی ہے وے۔ او آسٹریلیا نسل دی ڳاں ہے، اے پتہ نہیں دھنی نسل ہے، پتہ نہیں کیڑھی ہے۔ اے ٹیکہ رکھوایا نے میرے خیال۔ تے ہݨ اے او وی ڳاں ڳبھݨ ہے، تے اے وی ڳاں ڳبھݨ ہے۔ اے سئیں اساں ٻیر پاٹے، ایسے سئیں تہاݙے سامݨے۔ اے ہݨ اساں ٻیر کھاندے پئے ہیں۔ کہیں ٻیر کھاوݨا ہووے تاں آ تے کھا سڳدے وے سئیں۔ اے اساں اتھاں ٻاہندے پئے ہیں، ہݨ ٻیر ول کھانے ہیں تہاکوں ݙکھے۔ اے سئیں چھوٹا چوزا کھڑے۔ ابو، ہک چوزا ہے؟ ہک ہے بان۔ کیا وجہ؟ ہک کیوں ہے؟ میں یار، ہک کوں آپ ݙے کے نہ کہ سائیں کوں پالو۔ ہک ݙے کے، ݙو چار تاں ݙیوے نہ لڳے۔ 14 ہن، 14 مار کے ݙے ہک بچے۔ اچھا، 14 چوں سئیں ہک بچے، میں خالی اللہ تعالیٰ ݙے کے۔ ہے نا سئیں؟ کوں پالو، گل بات تو استاد نے کھوائے۔ اچھا، اچھا۔ میں کہ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ اے سئیں چوزا اساں کہ تہاکوں ݙکھاؤں۔ اے ابو ہوݨی دے نال سئیں ٻیر آئے لاتھن سئیں۔ اے اساں ول کھاندے پئے ہیں۔ اساں کہ سنگت کوں تھوڑا ݙکھاؤں۔ تے اے محمد وی سارے کٹھے آئے کھڑے۔ عائشہ بی بی we کھڑی ہے۔ اے اساں سئیں عائشہ بی بی I ودی ہے۔ ہیں؟ عائشہ بی بی I? ہاں۔ اے سئیں اساں، ابو چیک کرو ہاں کیویں ہن۔ اے کیڑھی نسل ہے ابو؟ ݙساؤ۔ ابو اے جیڑھی صوف ٻیر ہے۔ اچھا۔ سیب، سیب ٻیر۔ اے سئیں سیب ٻیر ابو ہݨ ݙسیندے پن۔ تے اے اساں ہݨ تہاݙے سامݨے کھاندے پئے ہیں، چیک کرینے ہیں۔ اچھا۔ جی ہاں۔ بہترین، نہ زیادہ مٹھی، نہ زیادہ پھکی۔ کمال ہے یار، زبردست۔ ماشاءاللہ، زبردست ٻیر ہے سئیں۔ اساں اے خاص طور تے ٻیر کھاوݨ سے۔ اے میݙے کٹھے جیڑھا نا، اے محمد ہی کھاندا کھڑے سئیں۔ ابو ہݨی کھاندے ٻیٹھن، عائشہ بی بی تھی ڳئی۔ تے میں اے چیک کیتے سے، اساں کہ سنگت کوں ݙکھاؤں سئیں۔ تے اے اڄ دا ساݙا ولاگ ہئی۔ اساں آکھیا اے ماشاءاللہ سئیں زبردست ٻیر ہے۔ ٻہوں ہی سیب نسل ہے سئیں، جیویں ابو ہݨ ݙسیندے پن۔ منہ وچ پاؤ ونڄے تے ایویں گھلے ونڄے، ہے نا سئیں؟ جی ہاں، بالکل۔ اے کچے تھوڑے پٹن، اے تے ٹھیک ہی ٻیر۔ تھوڑا جیہا ٻیر ہے نا سئیں۔ اتے جیڑھے لڳے کھڑے نا سئیں، او پکے ٻیر ہن۔ اے جیڑھا نا کچے ٻیر ہن ہالے۔ اے ہک ہفتہ دیر ہے۔ ہک ہفتہ ہال دیر ہے؟ اچھا، ہݨ بازاراں تاں سئیں ریڑھیاں فل تھیاں پن۔ ہݨ آمدے پن، لیکن پورا حال ہی نہیں کوئی دیر ہے، ہک ہفتہ۔ اچھا۔ کمال ہے سئیں۔ زبردست ہے۔ اے ݙیکھو، اے کیڑا وی لڳا کھڑے ٻیر کوں۔ کیڑا کہیں دھک۔ ہاں۔ اچھا۔ دھک لڳا ہویا ہے۔ کیڑا کہیں، قدرت دا نظام ہے۔ ٹھیک ہے۔ اے ݙیکھو، اے چوزا ودے۔ چوزا پکڑوں۔ واہ جی واہ، واہ۔ اے سئیں چوزا ہے سئیں چھوٹا جیہا۔ ایکوں ہݨ پلیسوں، پہلے وی ابو ہݨی ایویں چھوٹے ہک ݙو چوزے پالے نے، او ول ٻلی آئی ہے سئیں، او کھا ڳئی ہے۔ رات دا ڈھکݨ بھل ڳئے ہن۔ او سئیں مرغی بݨ ڳئی ہے باقاعدہ، ہے نا سئیں؟ ہاں، مرغی ہے۔ مرغی بݨی ڳئی۔ مرغی، مرغی۔ پیار کرݨ والے۔ اچھا، بھل ڳئی ہے ول۔ بس ول، بات جو آ ڳئی۔ ہاں، ہاں۔ اللہ کو پیاری تھی ڳئی۔ او ٻلی آئی ہے، چا تے ڳئی ہے۔ ہݨ ایندا وارا ہے سئیں۔ ہݨ ایکوں سئیں محنت کرو، ایکوں پلیسو۔ جی، جی۔ اچھا، ماشاءاللہ، زبردست۔ بہت صحیح آ گئے۔ ٻلی آئی ودی ہے۔ او صاف ظاہر ہے سئیں۔ اوندے نال تاں پیٹ ہے نا سئیں، او ݙیکھو۔ او اپݨی روزی دی تلاش وچ ودی ہے سئیں، کتھوں نہ کتھوں ودی شکار آوے تے میں ہضم کراں، ہے نا سئیں؟ اے چوزا ݙٹھے ویسے، ایں واسطے کھٹ دے اتے کھڑے تھیا۔ ایݙے ایݙے کائنی ویندا پیا، اے نال کتے چڑھا کے۔ اے نال ودے رہݨ پئے۔ ایݙے ایݙے کائنی ویندا، ݙردے جو متاں کوئی شکار تھی ونڄے، کوئی کاں چا گھنے۔ ہاں، کاں تاں ہݨ ہی چا سڳدا۔ نہ، کاں کوں ݙاڈھا ہے۔ کاں کوں ݙاڈھا ہے۔ ہاں، ہک کوں ݙاڈھا ہے تے ݙو کتے ول ݙردے۔ اچھا۔ تے ٻلی کوں ݙردے۔ ٻلی کوں صاف ہے۔ اورے پھردی ودی اورے۔ او ہی ودی ہوئے۔ اچھا، ٹھیک ہے سنگت، اساں آکھے اے ویورز ݙکھاؤں۔ آپاں ہݨ ملسوں سائیں اڳلی ویڈیو وچ۔ فی الحال اجازت۔ اوکے، اللہ حافظ۔